بطولة كأس الخليج. راح أذكر لكم ملخصات من كلامهم، خليكم ويانا. المعلق الكبير حفيظ الدراجي يقول: حفل افتتاح خليج 25 يليق بأهل البصرة والشعب العراقي. أما فارس عوض: هلا بيك هلا، نسمعها بقلوبنا في العراق الحبيبة. أما مقدم البرامج والمحلل الكبير محمد سعدون الكواري يقول: افتتاح جميل لكأس الخليج، برافو العراق، برافو أهل البصرة، نحبكم ونفخر بما تقدمون من محبة وقلب كبير يجمع كل الخليج على أرضكم. وأشرف بن عياد يقول: برافو، فقط برافو، ألف مبروك للبصرة، ألف مبروك لكل العراق والعراقيين. وعلق الصفحة الساخر: البصرة تدخل التاريخ. أبو تركي يقول: ما هذا يا عراق، ما هذا الإبداع، حفل رائع ومعبر جدا. أما المحلل الكبير محمد عواد: ليست مفاجأة لأحد، فهذا العراق الذي نعرفه بقدراته وكفاءة شعبه العظيم. أما صفحة عشاق ريال بيتيس بالعربية المشهورة: أقولها بكل ثقة، حفل افتتاح خليج 25 في العراق أفضل من حفل افتتاح كأس العالم بقطر. أما الصحفي القطري علي عيسى قال: بداية جميلة جدا لخليج 25.